باقی چلنے جی پیزے شیزے۔ اوکے جی۔ اے راتی سمیر ہور پیزے کھانے۔ اچھا، نہیں۔ لائٹاں آف کریے تے فیر کسی صحیح۔ بند ہوئے۔ ٹائم ہوئی گیا 6:45۔ اے پاکستان نے پیزے ہی، بلکہ آزاد کشمیر چترال نے پیزے۔ اک اے، اک اے۔ اے راتی سمیر آندے سی، کھادے کونی، رکھی تھئی گیا، پتہ نہیں کیاں۔ اے نال چپس تے سوس۔ اے گیا جی ہمارا ناشتہ۔ ویورز، کھانے تو اچھو، سیم ناشتہ اگین۔ دو مرچاں، دو لسوڑے، انڈے دو، نال چائے نا کپ ود گھیو۔ باہر دھپ چڑھی ہے جی، کیونکہ ٹائم ہوئی گیا 8:30، بلکہ 35 منٹ ہوئی گئے۔ موٹر سائیکل کڈیا، ہن تھوڑی دیر وچ کڈنے آں، پر اسیں باہر نا ویو کرانے آں۔ دھپ چڑھی ہوئی، ٹمپریچر اج 23 پر جاسی۔ ابا دھپا بہی گئے میاں مٹھو کول، تیار ہونے پر کیمرہ لا اچھنا۔ تے مٹھو اللہ ہو کرنا پیا، تے امی کی دین گیا میں گولی، اے کنا۔ اے بوتلاں میں کھائی گئے سو۔ اللہ ہو، اللہ ہو، اللہ ہو، اللہ ہو، اللہ ہو۔ اے اللہ ہو کرنا میرے سارا۔ اللہ ہو، اللہ ہو۔ کرسی لے گئی ہے باہر۔ ہاں جی صفیہ رانی، تیار ہوئی گئی ہیں؟ ہاں، تیار ہاں۔ کتھا جلی ہیں؟ سکول۔ اج کیا کرسو؟ اج اردو دیاں کتاباں پڑھساں۔ اج اعلیٰ اعلیٰ ریڈنگ اینڈ لسننگ۔ ویری گڈ۔ ساڑے چینل کی لائک تے سبسکرائب بھی کریں، پلیز شیئر بھی کری چھوڑیں۔ تھینک یو۔ میں ہن جلیاں تائے عارف نے مکاناں نے اپر۔ اتھوں پہلے سے دسیا نہیں، اج دسنا ہے، اے اپروں۔ اک اے روم ہے، یعنی بیڈ روم بنتی ہیں، پر فی الحال اے سٹور روم بنتی ہے۔ تے انہاں نے میں چابی کونی چاہیے، چلو باہر ہی تکی گھنو۔ اے لک ہوئی ہم فی الحال۔ اس نے بڑی ساری ٹینکی بنتی پانی آلی، تے ایک باتھ روم نکی جی بنتی ہوئی اتھا۔ اے ادھر کوئی چیزاں پیاں فالتو والیاں۔ اے اس نا اپر ویو ہے اتھوں۔ اور تے بس اپر جلدا ویو کرانا ہے۔ اے کوئی بچے لگے اس نے سکول آلے۔ اور مکان تے پوڑیاں اپر ادھر جانیاں، باہر اپر جانی جی، مطلب چھتا پر، اینڈ پر۔ ہن تو تری سٹوری اتھا اپر بنسی نا، پھر صحیح نظارے ہوسن، پر اتھوں بھی بڑا ہی نظارہ آیا۔ اگر تکیا جائے تو ساڑا درس مبارک، یعنی مدرسہ موڑا خانقاہ، مین موسک جیہڑا ساڑی جامع مسجد، بالکل پتہ لگنا کول ہے۔ اے ساڑے تاف نی کوٹھی ہے جی، آف برمنگھم۔ نال پچھا پتہ نہیں کس نی کوٹھی ہے، میں صحیح جی سمجھ نہیں، مشا کہ کسیوں پار ہے، آئی تھنک سو۔ اے ساڑے پاپے تاج ٹھیکیدار نا باغ۔ اے ساڑے نیبر ہے جیہڑے، انہاں نے مکان ہے۔ اے ساڑا میرا جیہڑا دسنا پیا ڈگارا، پھلا، بٹلی۔ اے اپرے موڑے نے گھر آئی گئے ہن اگے۔ اے نویں کوٹھی جیہڑی بنتی ہے، ذرا میں اس نا اندروں کندا سی تھوڑا جہا سی۔ اے چوہدری عدالت نے مکان اگے آئی گئے۔ پہلے سارا لمبنے آلے مکان دسنے ہونے سن، اپرے موڑے آلے۔ ہن اتھوں تھوڑا جہا رکاوٹ ہوئی گئی، اگے ساڑے آئی گئی۔ اے حاجی مصطفیٰ نے بچے نے مکان ہے، انہاں بنائے ہوئے۔ اے محمد علی برمنگھم، اس نی کوٹھی ہے۔ جیہڑی او اس کوٹھے نالوں اگلی دسنی پئی، جس کی رنگ ہویا وا۔ اے بابے تاج ٹھیکیدار نی کوٹھی ہے۔ اے نال ساڑے گوانڈیاں نے مکان ہے تے اے پچھے ساڑی جیہڑی جگہ ہے باہر۔ السلام علیکم ویورز، کیا حال ہے؟ تساں ٹھیک ٹھاک ہو؟ صحت بھی ٹھیک ہے؟ امید کرنا کہ ٹھیک ٹھاک ہوسو تے اللہ پاک نے حفظ و ایمان چ ہوسو۔ اج نے ولاگ شروع کرنے تو پہلے میں تساں کی آکھساں کہ پلیز سبسکرائب بھی کریا ہے تے لائک شیئر بھی کریا ہے۔ تے جیہڑے جیہڑے میکی تکنے، اگر ماڑے کول کوئی غلطی گستاخی ہوئی گئی تے میکی معاف کریا ہے۔ تے اج نا ولاگ کرنے جی شروع۔ تکو اج نا ولاگ اے چھترو نے نظاریاں دے نال۔ آئے جیہڑے نویں مکان بننے پئے، بشکارا وی دسنے پئے۔ اے جناب ماڑا کلاس فیلو شہزاد، اس نا نکا بھرا شہراز، حال مقیم چیتھم مل یو کے، تے اک گلفراز، او وی یو کے وچ ہے، پتہ نہیں، میکی شک ہے رادھم رہنا، آئی تھنک سو۔ اے انہاں بھراں نی سمجھو مکان ہے۔ ساڑے ہونے سن استاد محبوب صاحب مرحوم، اللہ تعالیٰ انہیں جنت الفردوس جگہ دے۔ تے اے چاچو فاریز ہوراں نے اگے مکان دسنے پئے، او وی فوت ہوئی گئے، اللہ تعالیٰ انہیں مغفرت کرے، جنت الفردوس جگہ دین جی۔ اے اور ہیں چوہدری خادم صاحب ہن، ہنگالی موڑے لے انہاں نے مکان ہے، جیہڑے آئے پرانے جے دسنے تھوڑے۔ اے کوٹھیاں بہت ساریاں چڑھی گیاں، اتھوں نی سمجھ کوئی لگنی کس نیاں کس نیاں۔ چلو پھر وی تھوڑا بہتا بس نظارہ کرانا ہے اس کوٹھے نے اپروں، سارا کچھ دسنا گیا۔ اے مکان ہن جیہڑے اے ساڑے اپنے چھترو وچ ہن، بلکہ پنڈ آلے موڑے نی سمجھو بڑے مکان ہن۔ اے نال بن اس ڈھوکا نا می ناں نہیں صحیح جا پتا، پر ہلے اج تواسین ڈھوک تے ساڑے پنڈ آلے موڑے نے بشکارا وچ مکان ہن۔ تے اے پار جا دسنا پیا، پہلا میرا انکر ہے، تے پاری انکر تے سارا کچھ دسنا پیا۔ اے بچلا آکڑا بھی اتھا وچ اچھنا پورا ہے۔ بولی انکرال، پتہ نہیں کیڑی کیڑی انکرا، اے ساری او پار دسنی پئی انہاں گھراں نے پچھے۔ اے اگے پلتھی، کنڈور، خادم آباد۔ تے او سارے علاقے دسنے پئے۔ تے اے جیہڑا ہے نا، اے پھلا آ۔ پھلا بٹلی، بٹلی تو تھلے جیہڑا گراں ہے، اک نکا جا پھلا۔ اے مکان جیہڑے نویں بنتے ہوئے باڑیاں چوراں، اے وی کچھ پھلے نال لگنے پئے تے کچھ اے اپرے جیہڑے ہن، اے بٹلی نال۔ اے جیہڑا بالن پیا وا، اے ماڑے ماموں مسعود کٹھا کیتا وا، پر بہوں گھٹ اچ بالنے نے۔ ہن بلکہ گرمیاں آئی گیاں تے ہن شروع ہوسی انشاءاللہ۔ اے وی باہر چولہا شولہا بلیا کرسی۔ ادھر وی کوئی چیزاں رکھیاں ہوئیاں، کوئی اٹاں بٹے کٹھے کیتے ہوئے نے۔ بیڑے نا کچرا سارا یعنی کہ اپر کٹھا ہویا وا۔ ادھر کوئی بوٹے شوٹے وی لائے ہوئے نے۔ اے چوہدری اخلاق ماڑا گوانڈی جیہڑا ہے، اس نے کبوتر ہن جی۔ کبوتر جا، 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 کبوتر جا۔ اے جانے نہیں ڈکے۔ اے پھر محمد علی آف برمنگھم، اس نے مکان ہن۔ او تاں اچھنا ہی نہیں ہونا، واپس بہوں عرصہ ہوئی گیا۔ اے ساڑے پہلے بالکل نیبر اتھا ہونے سن، ساڑے بابا دوست مرحوم، اللہ تعالیٰ انہیں جنت الفردوس جگہ دے۔ انہیں بیچی تا بے شک ہے کسے بھینوں بھروں کی دیتا، آپوں گئے لگے اپر، سارے اپر یعنی انہیں بنائے ہوئے ہن۔ انہاں ریپیئر کیتے ہوئے مکان ہے، نویں بنتے ہوئے اتھے۔ اے ماموں مسعود نا بیڑا گوال، پارے مکان۔ اک گیٹ ادھر لایا انہیں اس گلی وچ، تے دوا گیٹ ساڑا اس اگلے پاسے لگا ہوا۔ اے پراں ساڑا بیڑا آ۔ امی بیٹھے ہوئے دھپے، ابا وی پھرنے پئے چار چفیریاں۔ او ساڑے پار مکان دسنے پئے، انہاں نی روف ہے تے شیلا پر پھرنی پئی اوہدا۔ اے روف اتھا تکر جانا ماموں مسعود نے مکاناں نا۔ اے پرلا تائے ساڑے عارف مرحوم، اللہ تعالیٰ انہاں نی مغفرت کرن جی۔ اے انہاں نا روف ہے۔ اپر اک سیٹ نکا جیا سوہنا بنی جانا ہور۔ سیٹ، یعنی کہ دو ترے کمرے، نال کچن بھی بنی سکنی، باتھ روم، کیونکہ باتھ روم اتھے لگی ہوئی، تے اس نال ایکسٹینشن ہوئی سکنی۔ اساں نا وی اسے طرح بننا بالکل سیم۔ ساڑا ایل شیپ پر ہے، اس پاسے جیڑا ہے نا سدھا ہے مطلب۔ اے چودھری فیض نی کنک ہے جی۔ اگر تکیا جائے تے اے جتھا ماڑا بشاولا لگنا پیا، اس جا پروں رنگ، کنکا نا رنگ ہور ہے۔ کیا پتہ اتھا کورا پیا ہوا یا کیا چکر ہے۔ کورا ساری باڑی چ ہونا چاہیے نا۔ اے کنکاں ہی ہیں جی، ماشاءاللہ، الحمدللہ، ویری گڈ کنکاں۔ ویسے کوئی بارش ایک چاہی نہیں تھی، کیونکہ انہاں دوائیاں شائیاں ماریاں تو انہاں نال کنکاں نے رنگ تھوڑے جے خراب ہونے جانے، یلو یلو وچ کڈنے پے، کیونکہ دوائی ساری دھون نہیں ہوئی جا۔ طوطا ساڑا باتھ کرنا پیا جی، تکو پانی ادھر بایا سرکار جی، تے ٹھنڈا ہونا پیا۔ آئے ہائے ہائے، آئے ہائے ہائے ہائے، بلے بلے۔ طوطا نہانا جی، لگی گیا زیادہ تر۔ پلیٹ خالی کری اس پانی نی صحیح۔ تھوڑا سجی گیا نا ہن تک نا۔ آہا، بلے۔ ہاں جی ویورز، میں ہوئی گیا تیار۔ ہن جلیاں بازار، تے پہلے جاساں ایک ختمے پر، اتھا دعا کرنی۔ ختمے تو بعد اسی تھوڑی کوریج کرساں، تے پھر جیڑا ہے نا، پورا ادھر بازارے وچ اگے پچھے ولاگ شروع کرنے آں جی۔ جیڑا کوئی ملیا، سارا کچھ تساں نال شیئر کرساں۔ تے خوشبو شو لائی رہے ہاں، کپڑے چینج کری گھندے، تکی سکنے ہو۔ بوٹ شوٹ دھوئی دھائی تے لائی گھندے، تازے ہوئی گئے۔ ہن جلیاں۔ سٹارٹ کری اڑیا، صاف ستھرا بھی کری اڑیا، سٹاکی شاکی ماری دا۔ او بند ہوئی گئے، پھر مار سکی۔ ٹائر گندے ہوئے۔ ٹائر چھوڑ۔ اتھا نہرا چوں کڈنا پینا اگے جیڑا نالا۔ کیا او پنڈی کیڑا نالا آ؟ اوہ سارا روڈ بھی نالا آ پورا۔ چھترو بازارے نے کیا حالات ہے تے پنڈ والے موڑے نے، بلکہ جیڑی گلی جاؤ جی۔ پٹرول آنا۔ ماشاءاللہ، تھینک یو، تھینک یو۔ پاپے نے موٹر سائیکل چمکانا پیا، اینک اتھے نال سی پورا۔ ہور چیز میں تساں دسنا ہے جی، انہاں کی آخنے چمکھٹکڑ اپنی زبان وچ، چمگادڑ تے چمکھٹکڑ۔ اے بلا ایسی ہے کہ اتنے زیادہ نہیں سنبھے نا چموٹے وے، جس طرح امب نہیں لگے ہونے، اس طرح نے۔ تے اے انہاں کی کسے کوئی بٹا ماریا یا کیا ہویا، اے اڈنے پے بہت زیادہ۔ تے اڈنے اڈنے بٹھاں کرنے ایسیاں بے سریاں، جتھا بن ٹہنی اس لینی کونی۔ تے تکی سکنے اس امبے نال کتنے چموٹے وے۔ اے ہر سال اتھا اچھنے اسے موسم وچ۔ اے جاسن جلا گرمی پیسی، جلا گرمی ہو جاسی پھر اتھوں نسی جاسن۔ اے تکی سکنے کتنے اڈنے لگے اچھنے۔ اے چمگادڑ ہیں جی، چمکھٹکڑ۔ جنا آکھنا پڑنا پیا جی، دھپا پتہ نہیں کی آ، سمجھ نہیں لگنی مکی۔ میں پہنچی ہاں بازار، تے جانا ہے ذرا چوہدری نصیب نے گھر۔ ختمے نی کوریج کرنی تے پیراں نی تھوڑی فلم بنائی گھناں۔ پیرو کیا حال ہے؟ ٹھیک ہو؟ بلو۔ چوہدری تنویر صاحب جی ادھر الحمدللہ ٹھیک ٹھاک۔ ادھر کوئی پچھے بھی کوئی بیٹھا ہوا۔ او شاکر، تو کدھر گیا ہے؟ اللہ حاجی نال کول ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے، لگے رہو۔ میں مڑی تے اچھنا پھر ہے۔ ملو بازارا وچ ہے جی، چوہدری نصیب نے مکانے نا گیٹ۔ اتھا کسا زمانے چ ساڑے تائے، جنہاں نا ختم ہے جا تایا سجاول، انہاں نی مشین ہونی سی۔ بڑیاں رونقاں رہیاں اتھا اس جگہ پر۔ او گئے تو رونقاں وی چلیاں گئیاں۔ بڑیاں نال ہی رونقاں ہونیاں جی۔ ٹھیک ہو؟ ادھر کوئی اوپرے اوپرے بندے لکھتے بھی پتہ نہیں کون ہے، کوئی چوہدری نصیب نے سدو ہے۔ پاپا بھی آئی گئے بڑے۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ کدھر جائی رہے ہو؟ بس خرید و فروخت۔ اچھا، سٹل جاری ہے۔ چلو، اندر بڑی ہیں، اندر دو ترے جنے پتہ نہیں جا، کوئی مشورے کرنے پے، سامان شان آئی گیا۔ میانے پہنچی ہے، سوچا کچھ کیتا ہی کونی ہوئے۔ یہ کیا چکر ہے؟ یہ ادھر بہنے کھلے جگہ ہے، تے اتھوں یہ وزیر جڑا نا بند کری اوڑیا، تے ادھر ختم ہوسی ہے، جگہ بنی گئی۔ حافظ آئی گئے۔ بیڑے وچ لگی گئے کرسیاں شرسیاں وی، کیونکہ اج کل کے بندے بن بہنے نہیں، بہنا چاہنے ہی نہیں، بہی سکنے پر بہنا نہیں چاہنے۔ چار چوریاں لگے ہوئے نے مالٹے۔ کوئی مٹھا کیڑا بوٹا آ؟ او سنگیا، باہر یرا مٹھے کیڑے نال ہن؟ سارے ہی مٹھے نے۔ نہ جی، صحیح۔ اجا بھی بہوں ہے، میں کیڑا اڈے کھانا ہے، میں تے کئی کھانا خالی۔ اے ماشاءاللہ، چوہدری نصیب، مالٹے تھے نہیں، جے کھانا ہے تاں آئی جا۔ تے میں تے کھاسوں، جے نہیں کھانا تے نہ آ پاویں۔ اے تکی گئے۔ ایک جنا آئی گیا، دھپے ہی بہی گیا، پتہ نہیں کیاں۔ پر انہیں سچے جا دھپ لگنی کوئی نہ، مکی لگنی خالی۔ نصیب اے تکی گئے وزیر پکا پورا انتظام کیتا وا۔ پہلے انہاں سفارش والے چائے بننے پے، نکے نکے ماشاءاللہ کافی سارے آئے ہوئے۔ آپ ادھر باہر نکلی گئے۔ ہاں سنگیو، سناؤ، ٹھیک ہو؟ وضو شضو کری آئے ہو؟ پڑھو، جو کچھ اچھنا۔ اتھا کوئی نہیں اچھنا۔ کچھ بھی نہیں اچھنا۔ مسجد کون جانے؟ کیاں؟ اگے پکوڑے کھاؤ۔ کیاں جانے؟ ہسنے تے صرف سبق کو نہیں اچھنا، مسجد نو جانے۔ ہاں، اے بس ہی تہاڈے کول ہے، تو آکھسیں اس دے کول ہے، ہیں؟ یہ گل ہے نا، اسے طرح ہی ہے۔ سنا سنگیا، تو کی کچھ اچھنا جانا کونی؟ کوئی پڑھاسی تاں اسی نا۔ اے ماں پیو نا کم ہے جی، حافظ جی بھیجنا۔ السلام علیکم جی، کیا حال ہے؟ کیا حال ہے جی بھائی جی، ٹھیک ہو؟ خیر خیریت ہے؟ الحمدللہ۔ جی الحمدللہ۔ آپ فضل حساب کتاب لکھنے میں پڑھائی نا۔ لمی تفصیل ہے، وزیر لکھانا پیا۔ لگے سے جی میاں ساڑے۔ انہاں بیچاریاں کی کوئی لتاں نی پرابلم ہوئی، پتہ لگنا۔ ماشاءاللہ، اللہ صحت دے جی۔ ساڑے حاجی ہوری جی۔ ہاں، ہاں۔ سجاد تکسی نا۔ ادھر بھیجسن، او تکسن سارے۔ کون دیتا ہے دینے کو منہ چاہیے، کون دیتا ہے دینے کو منہ؟ نبی سب سے اعلیٰ والا ہمارا نبی، سب سے بالا والا ہمارا نبی۔ مولاي صل وسلم دائما أبدا على يا رحمة للعالمين۔ یا مالک ارض السماء، مالک لم یزل، مالک پروردگار عالم۔ پڑھی گئی، خصوصاً 21 ختم مکمل قرآن شریف کی تلاوت کیا گیا، سورہ یاسین شریف، درود شریف، سورہ ملک، کلمہ طیبہ شریف کا ورد کیا گیا، استغفر اللہ، سورہ مزمل، سورہ کوثر، سورہ ملک، ورد و وظائف کیے گئے، ختم شریف پڑھا گیا۔ اتنی خوبصورت اللہ پاک تیری نعمتوں کا اہتمام کیا گیا۔ مالک ارض السماء، مالک لم یزل، پڑھنے پڑھانے کے اندر، اہتمام کرنے کے اندر کوئی غلطی کوتاہی ہوئی تو اپنے محبوب علیہ الصلوۃ والسلام کی نعلین پاک کا وسیلہ کر کے ساری پاک کلام کو، سارے اہتمام کو تیری بارگاہ لم یزل، تیری بارگاہ صمدیت میں پیش کرتے ہیں، قبولیت کا درجہ عطا فرما۔ آپ کے تمام صحابہ، تمام صحابیہ، شہدائے احد، شہدائے بدر، شہدائے خندق، شہدائے کربلا، شہدائے کشمیر، شہدائے پاکستان، شہدائے فلسطین، تمام کے درجات کی بلندی کے لیے پیش کرتے ہیں۔ مالک ارض و سما قبولیت کا درجہ عطا فرما۔ اس سارے پاک کلام کا سارا دوست اولیاء کرام، سلسلہ قادریہ، چشتیہ، نقشبندیہ، غوثیہ، نوشکیہ، نکی پیا، جتنے بھی بزرگان حدیث، اولیاء کرام، مفسرین، محدثین، علماء حق، امیر المجاہدین، حضرت علامہ خادم حسین رضوی، آپ کے تمام جان نثار ساتھی اللہ پاک، تمام اس پاک کلام کا ثواب، جتنی اللہ پاک ختم قرآن کیا گیا، اللہ پاک درود شریف پڑھا گیا، ورد و وظائف کیا گیا، سورہ یاسین، سورہ ملک، سورہ مزمل، سورہ کوثر، اللہ پاک ورد و وظائف کیا گیا، تمام کیا گیا، اللہ پاک اس کا ثواب حاجی محمد سجاد صاحب کی جتنے بھی مشکل مقام ہیں، اللہ پاک ان میں آسانیاں عطا فرما۔ اللہ پاک قبر کے اندھیرے، قبر کی وحشت، قبر کے دبدبے سے محفوظ اور معمور فرما۔ قبر کو لحد کی جگہ کشادہ، روشن اور منور فرما۔ اللہ پاک قبر سے لے کر محشر تک آنے والے جتنے بھی مشکل مقام ہیں، اللہ پاک ان میں آسانیاں عطا فرما۔ اللہ پاک دنیا میں رہتے ہوئے با تقاضۂ با شریعت جو بھی چھوٹے بڑے، صغیر کبیر، حقوق اللہ، حقوق العباد، جانے انجانے، سہواً لہواً، اللہ پاک جو بھی ان سے گناہ سرزد ہوئے ہیں، اللہ پاک قرآن کی عظمتوں کا وسیلہ کر کے، سورہ یاسین شریف کی عظمتوں کا وسیلہ کر کے، ہمارے اٹھے ہوئے ہاتھوں کا وسیلہ کر کے، اپنی رحیمی کریمی کا وسیلہ کر کے اللہ پاک معاف فرما کر ان کو اپنی جوار رحمت میں جگہ عطا فرما، اعلیٰ علیین کے اندر جگہ عطا فرما۔ اللہ پاک ان کی پوری فیملی، پورے خاندان کے ساتھ تعلق رکھنے والے جتنے بھی چھوٹے بڑے فوت شدہ ہیں، تمام ارواح کے لیے فرداً فرداً ایصال ثواب کو قبول و منظور فرما۔ تمام کی کامل بخشش اور مغفرت فرما۔ جنت فردوس کے اندر عرفات والا مقام عطا فرما۔ اللہ پاک ختم شریف ہمارے دلوں میں حضور کی سچی محبت عطا فرما، حضور کا سچا عشق عطا فرما۔ ہم سب کو صحیح معنوں میں عملی طور پر غلامی رسول صلی اللہ علیہ وسلم میں زندگی بسر کرنے کی توفیق اور مدد عطا فرما۔ حضور علیہ الصلوٰۃ والسلام کے بتائے ہوئے احکامات، حضور کی سنتوں پر ہم سب کو عمل پیرا ہونے کی توفیق اور مدد عطا فرما۔ اللہ پاک ہم سب کو فکر آخرت عطا فرما، ہم سب کو قبر حشر۔ یا الٰہی، بھول جاؤں نزع کی تکلیف کو، شادی دیدار حسن مصطفیٰ کا زاد ہو۔ یا الٰہی، کر دعائیں قبول شہید کربلا کے واسطے۔ یا الٰہی، کر مشکل حل مشکل کشا کے واسطے۔ یا الٰہی، دکھا دے ہم سب کو وہ مدینہ پاک کیسی بستی ہے۔ میرے مالک، جہاں دن رات تیری رحمت برستی ہے۔ الٰہی، بحق بنی فاطمہ کہ بر قول ایماں کنی خاتمہ، اگر دعوتم رد کنی در قبول، من و دست و دامان آل رسول۔ یا رسول اللہ انظر حالنا، یا حبیب اللہ اسمع قولنا، اننا و مولانا محمد وعلی آلہ واصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔ پلیٹاں لگن گیاں، کھانا سب کچھ سی، کیونکہ جتھے اسی تے چاہیے بننے پہ نکے لگے ہوئے۔ جلدی کھانا آئی گیا سمجھو۔ پلیٹاں لگ گئیاں، تے سدھے پٹھے بندے بیٹھے ہوئے تے سمجھ نہیں لگنی کہ کچھ بنا۔ چلو، تکی جنو فلم تے سارے میں بنائی رہیا۔ نصیب تکی کندا ہوسی ہے، تو ہن کھانا اساں الحمدللہ، الحمدللہ، بہت میں تکیا ڈھیر لگا ہوا۔ تے میں اینڈ پر فنش اساں۔ اے جی سارے بیٹھے ہوئے۔ سارے بندے روٹی پر بزی ہوئی گئے، کچھ ٹیبلاں پر بیٹھے ہوئے چودھری حضرات، باقی ادھر کون بیٹھے ہوئے ماڑے جے بندے۔ چودھری اور ہوٹل چھوڑتا ہے بھی ہیلپ کرنے پہ۔ نکے جنے، تمہیں جانا اسے میرا ناں نہیں پتا، پر پتا ہے سارے رشتہ دار ہی ہے۔ کوئی مامے نے مڑے نے، کوئی کیا نام ہے، ماسکے نے مڑے نے۔ کھاؤ، کھاؤ جنے، اچھا کیا ہے نا، اس نے کو نہ چکھیا ہے، باقی چھوڑو، ہمارے کو پانا چاہیے۔ خالد صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ بشاپ لایا سی پہلے، ہن ختم ہوئی گیا، دھپ آئی گئی پھر ادھر۔ ہن خیال کیا خیال ہے؟ کھانے کو تے وہ پک بیٹھے ہوئے۔ بے شک انہاں نے ٹائم نہیں ہویا، وہ سارے کوالٹی سے پھر کھاساں۔ چاول، روٹی جنے کھائی رہے۔ ادھر ساڑا بہادر خان بھی آیا ہوا۔ کم نیڑا لگی گیا جی، پہلی چوکی آلموسٹ فنش کرنی پئی، میٹھے چاول بانے پے ہن۔ حافظ دا سلونے چاہیے سے، پر سلونا پے گیا میٹھیاں پر ہی۔ ماشاءاللہ۔ اگے تک کھانا ہے، ماجد تک نے گراہ کھنجی جیسی نے ایک۔ نکے نکے میں تکی تکی ہسنے پتہ نہیں کیاں۔ آلموسٹ پہلی چوکی کھائی رہی۔ کھانا ٹھنڈا نہ ہویا۔ ٹھنڈا کیاں ہوسی؟ یہ میں کہیا ٹھنڈا نہ ہویا، اساں گیس لایا۔ ادھر نہ پہنچی سکے سی، پہلے کچھ بندے ادھر بھی روٹی کھانے پئے سے۔ یہ مڑی مڑی مارے بس۔ سارے کو مار رہے ہیں۔ ایسی ہی ہے۔ آمین۔ اپنے پلیئر کی خدمت کر رہے ہیں۔ عوام کھائی تے نسی بھی جی ہن۔ پہلی چوکی ختم ہوئی گئی ہے، نسیم چودھری۔ نہ، باہر پاسے، باہر سکول والی سائیڈ۔ باہر سکول ہے نا؟ بالکل، بالکل۔ روڈ نے آخر پہ جڑا سیدھا اچھنا، دروازہ فرنٹ روڈ۔ چودھری ہن جڑے کماں کاج والے سے نا، پہلی چوکی ٹھائی، ہن آپو کھان لگے آخری، آخری۔ اے تک پئی گئے سارے جنے۔ کوئی جڑے تھوڑے لیٹ آئے ہوئے، زیادہ کماں آلے نہیں تھا بیٹھے ہن، جنہاں کم کاج کیتا تھا ہن۔ ظفر باہر بیٹھا، پتہ نہیں کیاں۔ اجازت ہے پھر میکی، میں جائی سکنا؟ سارا کچھ کوریج ہوئی گئی، تے نصیب آپ تک دتی باقی کی جا ہویا۔ ٹھیک ہے؟ آخری آخری بندے روٹی کھانے پئے تاں مسجد دی جان ہونی پئی، میں جلیا نصیب ہے۔ پھر ملنے ہاں دوئی ویڈیو نال انشاءاللہ۔ ہاں جی ویورز، اج نا ولاگ میں ہن اتھا اے ختم کرن گیا۔ تے انشاءاللہ دوئے ولاگ نال ملنے ہاں، کیونکہ اے ولاگ بہت لما ہوئی گیا۔ اگر اے ماڑا ولاگ چنگا لگا نے تے پلیز سبسکرائب بھی کریا ہے تے نال لائک شیئر بھی کریا ہے۔ تے کوئی غلطی گستاخی ہوئی تے معاف کریا ہے۔ تے میکی دیو اجازت۔ اللہ سوہنے نے حوالے۔ خدا حافظ۔